السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل تے میں ملک سلیم۔ تے دوستو، اڄ ہک بریکنگ نیوز ہے، نویں خبر ہے دوستو۔ او میں سارے دوستاں کوں میں کہ کیوں نہ میں اپݨا ویڈیو بݨا تے میں شیئر کر ݙیواں، تاکہ ہر دوست کوں پتہ لڳ ونڄے، کوئی وی میݙا دوست بھرا ایہو جہی غلطی نہ کر کھڑے جو جیندی وجہ نال تہاݙا چینل وی بند کر ݙتا ونڄے۔ تے جی دوستو، ویلا منڈے the channel بند تھی ڳئے، میں خود چیک کیتے، او ہیک تھی ڳئے، پتہ نہیں کیا تھی ڳئے۔ اوندی کوئی ویڈیو وی نہیں آندی پئی تے اور اوندا چینل سرچ دے وچ وی نہیں آندا پیا۔ تے دوستو، میں اے ویڈیو بݨا تے سارے دوستوں کوں ݙسیمی کہ تساں وی دوستو ایہو جہی غلطی نہیں کرݨی بالکل، جیندے وچ تہاݙا چینل وی بند کر ݙتا ونڄے۔ تے جی دوستو، اگر تساں ساݙا چینل پہلی دفعہ ݙیہدے پئے ہو تے پہلی دفعہ ساݙی ویڈیو کوں ݙیہدے پئے ہو تے بالکل ہی تساں ساݙے چینل کوں سبسکرائب کر تے بیل آئیکن آل دے اتے کلک کر ݙیسو، تاکہ ایہو جہی ہر آوݨ والی ویڈیو تساں تک پڄدی رہوے۔ تے جی دوستو، ویڈیو اگر اچھی لڳی ہووے، چنڳی لڳی ہووے، ہک سوہݨا تے پیارا جیہاں کمنٹ ضرور کریسو۔ تے ویڈیو دا کریندے ہیں اینڈ شروع۔ اللہ حافظ۔